Fermanber û daîra wekî dibêjin yê hikûmetê hindek tişt heye rûtînekê yanî neyê tebîî ye, neyê xweş e, mirov neyê mirtah e. Yanî hindek tişt heye yê zêde ye wextê mirovî gelek dibe. Hindek tişt heye yê fer e hindek fermanber danîne. Em hez keyn piçek yanî cihêlê me gencê me ez wek werzişvanek Duhokê me divêt pitir piştevanî hebît. Hindek tiştê rûtîn û ma rûtînê heye nav fermanber û daîrê di me de me divêt kêm bin. داوای حکومەتی کوردستان بکەم ئەو ڕۆتینەی زیاتر نەبی یعنی زیاتر لۆ پێشەوە و ئینشاءاللە ئەکید ئەو حکومەتە نوێ لۆ پێشەوە دەڕوا و ئینشاءاللە خزمەتی ئەو خەڵکەی دەبی و ئینشاءاللە نەبی مەسائلی گەندەڵی و ئەو لای بی ئینشاءاللە خێر دەبی لۆ هەموو ملەتی کوردستان. سەبارەت بە نەمانا ڕوتینێ ji nav dema dezgayê hikûmetê ji pêdivî planeka heye planê kurtxayen û dirêjxayen. Yê planê dirêjxayen ev ku bi elektronîkirina karûbarê hikûmetê dê bîte egera vêne ku bi rêjeyeka zor rûtîn li nav karûbarê hikûmetê kêm bîte ve û derencamê zor baş lê kevne ve wekî kêmbûna cencaliyê li nav bajêre û li nav dema dezgayê hikûmetê her wisa. تا واستەکاری ما بیتە و ئەو شتانە هەمووی ئەو شتانە هەمووی یعنی زەرەر لە خەڵکی خۆمان دات. خەڵکەکەمان ناتوانێت چ هەر دام و دەستگایەک بۆ هەر دام و دەستگایەک دەڕۆی ئەو خەڵکە ناتوانێت ئیشەکەی بەڕێوە نارێت بۆ هەویەیەک دەربکەی یان شتێک دەربکەی ئەو شتە هەموو یعنی حکومەت دەبێ هاوکاریمان بکات چونکە ئەو واستە واستە کاریە ئیشێمە هەموو ڕاگرت. هیویدارین لە کابینە نووە حکومەتە هەرێما کوردستانێ ئەv ڕۆتینە بهێنان ڕاوەستان و بێنە قەدەغەکردن و دا هاوڵاتی و خەلکی هەرێما کوردستانێ سوودمەند بیت و هەموو ببینێ یەک یعنی یەکسان وەک یەک لە هەموو دام و دەستگەهێت حکومی.